ماں نانگ جي بيرن ۾ هٿ وڌائي مون کي خبر ناهي مونجي الائي ڇا حياتي گال سمجھ چاچا مونجي زندگي ته ڪو ما کي ماري ڪون ٿو سگهي موت ته ڪو بچائي ڪون ٿو سگهي زندگي موت هن جي هٿ ۾ هن جي هٿ ۾ ناهي پر چاچا کي ڪهڙي ڳالهه ٿو ٿي چاچا مونجا لفظ لک نوٹ کر یاد کر ہیرے جس یہ وڈیرا جے کرے جماعت جے پیرن میں اچھی نوی ہن تما کے چل جائے نعرہ تکبیر للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے متا چاہو تراشد صاحب ٹران ہیا نے جے کرے ریکارڈ کیو کم ہی دا یہ تاں جے کند کوٹ کشمور ماں ایم پی اے ایم این اے جے کا ویٹھا ہن یہ ٹکٹ جے لا موجی جماعت کے مجھے نے مولوین کے اعلان کنا پر ان کے ٹکٹ نہیں ملے میرے تکبیر چاچا سندھ جاگی پیا سندھ سجاگ تھی پیا سجی سندھ اعتماد کرے رہی ہے تو جمعیت علماء اسلام دے فائدہ مستقبل تہاں جو مستقبل نوجوانوں تہاں جو او جمعیت کار کنو مستقبل تہاں جو او مولویو او حافظو او عالمو مستقبل تہاں جو کامیابی تہاں جو قدم چمندی انن صالحان جابرن عامرن لوٹن لٹیرن جا سردارن نوابن خانن کے گوڈن بھر ویہاریو ایندڑ الیکشن میں سندھ جی واریا جمعیت جا کارکن سندھ میں زوردارن زردارن اقتدار تیار آئے انشاءاللہ تیار آئے انشاءاللہ مجھے قائد ہر شہیدی ہانے آخری میں رہے ترے چار ملو تھی تھی نا ملو گھمند آیا ہے یہ آخری ملہ یہ ملہ تہاں جیا تہاں کھٹی دو ہے پوتا رہا رہا انشاءاللہ